Xan el-Cuz قرية كردية تقع في جبل الأكراد في منتصف المسافة تقريبا بين اللاذقية وجسر الشغور، وهي على طريق اللاذقية حلب. عدد بيوتها حوالي 50 بيتا، وسكانها يبلغون حوالي 200 شخص. من عائلاتها شيخاني وبريمو وزربة، وفيها عائلة علوية كبيرة من بيت صالحة، وقد كان فيها خان قديم يستريح فيه المسافرون بخيولهم ودوابهم أثناء رحلتهم إلى حلب بين الساحل وحلب. لديهم مقاصف ومغاسل سيارات ومعامل لصناعة البلوك، ويشتهرون بزراعة أشجار الحمضيات. وفي القديم كان عبارة عن خان، أي موقع القرية، فيه بازار تتجمع فيه من يريد بيع أبقاره وغيرها من الحيوانات من جبل الأكراد ومن كل المنطقة، وذلك كان في يوم الاثنين من كل أسبوع، واختفت هذه العادة في مطلع الألفين. دي خان الجوز گوندە کوردیە لە چیایê Kurdan di orta Laziqiyê û pira Şixûr dikeve li ser riya Laziqiyê Helebê nêzî 50 malî lê hene mîna malbata Şêxanî Birîmo Zerba hinek malbatên Elewî jî lê hene mîna malbata Salha ya mezin xwarinxane û dikanê şiştina otomobîla û çêkirina blokan lê hene û navdar e bi darên tirş berê bazar lê hebû bo firotina çêlek û dewaran ji her deverayê çiyayê Kurdan her roja duşemê ji her heftê û ev tişt di destpêka sala 2000an de nema. Spas bo we.